پروگرام يادگيرين جا احساس ۽ آواز ان سفر ۾ هڪ دفعو ٻيهر اوهان کي ڀليڪار چئون ٿا. آئون اوهان جو ميزبان بشير اوڍيجو. صحرا ٿر جو سدا مالوڪ ڳوٺ کارو جوڻيجا. ڳوٺ کارو جوڻيجا کان ڊرائيور الهه ورايو جوڻيجو چونڊ ڪري ٿو مولوي حاجي احمد ملاح جي شاعري مان هي سٽون، دوست تنهنجي دوستيء جو داستانو ٻي طرح. دوست تنهنجي دوستيء جو داستانو ٻي طرح ڪئين ديوانا ديس ۾ تنهنجو ديوانو ٻي طرح. دوست ڪيندم ڌن گهري دم تن گهري دم من گهري هڪ بهاني کي ڀڃان تان ٺڪ بهانو ٻي طرح دوست تنهنجي دوستيء جو داستانو ٻي طرح ڪئين ديوانا ديس ۾ تنهنجو ديوانو ٻي طرح. پنهنجي محبوب جون محبتون ساريندي پرينء کي پيار ڀيٽائون لفظن اڏارون ڳوٺ کارو جوڻيجا صحرائي ٿر کان سدا ملوڪ ليکڪ ڊرائيور بادشاهه جوڻيجو لکي ٿو، ها پرين، تنهنجن ڪجلين اکين جي ڪنارن جو قسم. ها پرين، تنهنجي ڪجلين اکين جي ڪنارن جو قسم ته مون بادشاهه مٿان تنهنجا هزارين ٿورا آهن، ٿر واري کان وڌ. تنهنجن انهن ٿورن کي ڀلائي ڪٿي ٿو سگهان ۽ لاهي به ڪٿي ٿو سگهان. تنهنجي قدم قدم تان منهنجون اکيون قربان ڪيان. سچ ته تڏهن به تنهنجي پيار جو پورهيو چڪائي ڪونه سگهندس. پيار اهڙو ڏنئي جو ڇا چوان، سون ڪري ڇڏيئي جو ڇا چوان. پيار اهڙو ڏنئي جو ڇا چوان، سون ڪري ڇڏيئي جو ڇا چوان، بادشاهه نه ڀلائي سگهندو تنهنجا ٿورا، عشق دل ۾ اڏيئي ڇا چوان. پيار اهڙو ڏنئي ڇا چوان، سون ڪري ڇڏيئي ڇا چوان. ها سڄڻ، ها سڄڻ تنهنجي ساهن جي سرهاڻ، تنهنجي ڪارن زلفن جي گهٽائن ۾، رات ولاج رنگن ۾ ڦيريل منهنجي هٿ ڦڻين جو تاثير ۽ تنهنجو سنهڙو ۽ مٺڙو آواز هن بادشاهه جي دل مٿان سدائين بادشاهيون ڪندو رهيو آهي ۽ رب پاڪ کان دعا آهي ته شال پنهنجو اهو امر پيار ۽ پريت جو سفر سدائين ئي سنسار ۾ زنده رهي. شفيق جان ٿيٻي جون سٽون ياد ٿيون اچن ته ٿڌا ريٽ ٿر جا ڀليا ڪونه هوندئي، ڪري ياد ڳوڙها جهليا ڪونه هوندئي. ٿڌا ريٽ ٿر جا ڀليا ڪونه هوندئي، ڪري ياد ڳوڙها جهليا ڪونه هوندئي، زمانو گهڻو ئي رليو تون به هوندين، اسان جهڙا ماڻهو مليا ڪونه هوندئي. ٿڌا ريٽ ٿر جا ڀليا ڪونه هوندئي، ڪري ياد ڳوڙها جهليا ڪونه هوندئي. ها پرين! ها پرين! توکي خبر آهي ته جڏهن پنهنجي پهرين ملاقات ٿي هئي ۽ تو مون کي هٿ اشارو ڏئي ڪنهن ڪٻر جي اوٽ ۾ اچي اهو چيو هو ته بادشاهه! الائي ڇو توسان منهنجي اکين جو اٽڪڻ ٿي پيو آهي. ۽ آئون تنهنجي پيار ۾ مجبور ٿي ڦاسي پئي آهيان ۽ پوء تو ٿڌو ساهه ڀري منهنجي اکين ۾ پنهنجون اکيون اوتي ڇڏيون هيون ۽ مون توکي چيو هو ته اي مٺا ماڻهو! مون توکي چيو هو ته اي مٺا ماڻهو! تون پرواهه نه ڪر، هي بادشاهه اڄ به تنهنجو آهي ۽ سڀاڻي به تنهنجو رهندو، پر هڪڙي ڳالهه ٻڌ، مون سان دوستي رکندين يا محبت ڪندين ته دنيا مڇرجي ضرور پوندي ۽ پوء تو تي هزارين الزام ۽ پهرا به لڳي ويندا ۽ شايد تون مجبور ٿي مون مان هٿ ڪڍي وڃين ۽ آئون تنهنجي پيار کسجڻ تي ها آئون تنهنجي پيار کسجڻ تي دل شڪستو ٿي وڃان ۽ پوء تو مون کي چيو هو ته اي منهنجا ڊرائيور جاني بادشاهه توکي ڇڏيان ٿي نٿو سگهي. ۽ پوء پنهنجي وچ ۾ ڪي واعدا ۽ وچن جڙي چڪا هئا. آئون ڊرائيور ماڻهو، منهنجا سدائين روڊن ۽ رستن تي پنڌ، ڪڏهن راتين جا اوجاڳا، ڪڏهن ڏينهن جا. ائين سفر ڪندي ڪندي توسان محبتن جو سلسلو وڌندو رهيو. توکي ڇڏيان ٿي نٿو سگهي، ٻئي کي دل ڏيان ٿي نٿو سگهي. تنهنجي آهيان اي جان جگر بادشاهه! تنهنجي دل مان لڏيان ٿي نٿو سگهي. ۽ پوء ٿيو ائين هو بشير ڀاء ته سائي رنگ جي لانگ جيپ بي اي زيرو 612 جنهن جو نمبر آهي ڳوٺ کارو جوڻيجا کان مٺي طرف هر روز جو سفر جيڪو اڄ به روان دوان رهي ٿو انهي گاڏي ۾ فوزيا سومرو جي آواز ۾ وڄندڙ گيت جا آلاپ ۽ منهنجي محبوب جي محبتن جو تاثير آئون ڊرائيور مسافر ماڻهو ڪڏهن ڪٿي ته ڪڏهن ڪٿي پر هر روز کارو جوڻيجا کان مٺي طرف روانگي صبح جو اٺ وڳي ۽ شام جو وري چار وڳي واپسي وارو سفر ۽ انهي دوران ڪڏهن ڏڪار ته ڪڏهن سڪار پر سڪ جي سنسار ۾ او يار مان رهندو آهيان ۽ حسن منهنجو رب آهي مان سندس بندو آهيان سو پرينء جي حسن جي پوڄا ڪندي وقت جا مڙئي پيا ڏينهن گذاريون. ها مٺي ڏانهن روانگي ۽ وري فوزيا سومرو جي گيت جي انهن آلاپن ۾ ڪڏهن وسڪارن جي ڏينهن ۾ هن جون يادگيريون ستائين ته ڇا چوان، ڍوليا آوين، نينهن نڀاوين، سانوڻ ساڏي نال مناوين، راتيان ڪاليان ڏينهن به ڪالي. راتيان ڪاليان ڏينهن به ڪالي، شالا پٺتي واڳ ولاوين، سانوڻ ساڏي نال مناوين. ۽ پوء ائين ئي دل لڳين جو جهان مٺي شهر کان روز واپسي تي پرينء لاء سلام ۽ سوکڙيون ۽ آڌي رات جو لڪي ملڻ جا انداز رات ساري رات تنهنجي چنڊ پي واکاڻ ڪئي ماڪ شاهد آت پوري کنڊ پي واکاڻ ڪئي. رات ساري رات تنهنجي چنڊ پي واکاڻ ڪئي ماڪ شاهد آت پوري کنڊ پي واکاڻ ڪئي تو جڏهن بستر حوالي هو ڪيو ڀورو بدن وائي جهونگاري وهاڻي ننڊ پي واکاڻ ڪئي رات ساري رات تنهنجي چنڊ پي واکاڻ ڪئي ماڪ شاهد آت پوري کنڊ پي واکاڻ ڪئي ماڪ شاهد آت پوري کنڊ پي واکاڻ ڪئي. ۽ پوء پرين پياري جيء جياري جيڪي محبتون ارپيون رات جي رنگن ۾ ملڻ ۽ هن جي چاهتن محبتن جا سڪ ۽ پريت ڀريا سرها لفظ لبن جي مٺاس چاهتن جون مٺيون گرم ۽ نرم ڀاڪرن جا احساس ڪچهريون قرب واري ڪئي ڪچهري سا مٺا وسري نه ٿي رات تو ۽ مون جا گهاري سا مٺا وسري نه ٿي. ها وسريو ته پل پل جو هڪڙو احساس به ناهي ۽ ٿر جي ٿڌن ريٽن تي چانڊوڪين راتين ۾ پرهه پولارن تائين رهاڻيون رات ولا جي رنگن ۾ رکي رکي ڪيل واعدا ۽ پرهه جي ٻکن ۾ اوتي موڪلائڻ ۽ ڪجهه نشانيون ڏيڻ يا پوء وري موڪلائڻ وقت اهو چوڻ ته موڪلائيندي محسوس ٿيو ته ڪا ڪمي آهي جا رهجي وئي ۽ ها اڌ واٽ تي ياد پيو ته سا چمي آهي جا رهجي وئي ۽ پوء ائين وسري ويل چمين جي چانڊوڪين سميت ٻيو گهڻو ڪجهه ياد رهجي ويو ۽ اسان جي عشق جو مشڪ هوائن ۾ اڏامڻ لڳو ۽ پابنديون ۽ پهرا لڳي ويا پابنديون لڳي ويون پهرا لڳي ويا منهنجي يار تي پو الائي ته ڇو ائين پهرا لڳي ويا. ها منهنجي يار ته پوء به مون سان ملڻ نه ڇڏيو، خوش ٿي کلڻ نه ڇڏيو، ٽهڪ ڏيڻ نه ڇڏيو ۽ بادشاهه سان ملڻ نه ڇڏيو. اڄ به بشير ڀاء هن جي سچائي جو ساٿ ائين جو ائين آهي. چوندا آهن ته ميهار سچو آهي ته کڙها ته کير پياري. سو منهنجو سڄڻ مون سان سچو آهي. لوڪ کي روڪ ڪونه آهي. کيل سال وري به مينهن وسندا. لنب، لوڻڪ، للر، مريڙو جام ٿيندا. ترائين ۾ پلر جون پالوٽون ٿينديون، همرچا جهونگاربا، تاڙا تنواريندا، مور ٽهوڪندا ۽ لاڙ ڏانهن ويل مارو ماڻهو مال ڪاهي واپس ورندا. سڄو ٿر جل ٿل ٿيندو. تڏهن به سانوڻيء جي انهي موج ۽ مستيء ۾ ملنداسين. اهو چئي ته هت کينچل خوب کٿيرين ۾، ٻيو ٻور ڦٽو آ ٻيرين ۾، ور زهر وڃي ٿي ٿيندي وڃي هيء يار حياتي ديرين ۾. هت محبت جا ڪي مينهن وٺا ٻيون ٻوليون ٻولي مور نچا هت هانء ڇڄي ٿو هيڪلڙي جو اوندهه يار انڌيرين ۾. هت کينچل خوب کٿيرين ۾ ٻيو ٻور ڦٽو آ ٻيرين ۾، ور زهر وڃي ٿي ٿيندي وڃي هيء يار حياتي ديرين ۾. ۽ ائين ئي ميلاپن جي محبوب پلن کي ڪوٺيندي آئون بادشاهه جوڻيجو ۽ منهنجو محبوب سائين تيسين تائين پيا ملنداسين جيسين تائين ساهه جو سڳو سلامت آهي. تون چئو جانا ڇا تي لکجي گل تي لکجي دل تي لکجي تنهنجي ڳوري گل تي لکجي. تون چئو جانا ڇا تي لکجي گل تي لکجي دل تي لکجي تنهنجي ڳوري گل تي لکجي پيار جي پائي مس قلم ۾ لکجن تنهنجا ناز نظم ۾ ان ۾ تنهنجون خوبيون لکجن نه تي لکجي ها تي لکجي تون چئو جانا ڇا تي لکجي سنڌ تي لکجي جند تي لکجي پنهنجي پيار جي تند تي لکجي دل ٿي چاهي سونهن تي لکجي تنهنجي روح ورونهن تي لکجي اهڙو لکجي تاڙيون ڪڙڪن تنهنجي ٻانهن جون چوڙيون ڇڙڪن پير به لچڪن ڇير به ڇمڪي ڇير اها ڳچ دير به ڇمڪي تنهنجون سرتيون توسان گڏجي جهمريون پائن گيت به ڳائن پنهنجي ريت پريت به ڳائن جيڪي نڪرن سر سڳداسي مست مساڪي يار چپن مان سوچان ٿو ڏي ساٿ حياتي ويٺو پوء واهه واهه تي لکجي تون چئو جانا ڇا تي لکجي سنڌ تي لکجي جند تي لکجي يا پنهنجي پيار جي تند تي لکجي. آئون اهو ئي ساڳيون ها آئون اهو ئي ساڳيون پرينء جي پيار ۾ ڀٽڪندڙ هن جي محبتن جو متلاشي ۽ هن سان بي پناهه محبتون ڪندڙ سائي رنگ جي لانگ جيپ جو ڊرائيور جنهن جو نمبر آهي بي اي زيرو 612 ڳوٺ کارو جوڻيجا کان مٺي طرف هر روز جو سفر ڪندڙ ها اهو ئي ساڳيون بادشاهه جوڻيجو جنهن کي پرين پيار مان چوندو آهي ته بادشاهه تون ته منهنجي دل جو بادشاهه آهين. شال سڄي جهان جي لاء دعاگو آهيان ته پوري ڪائنات ۾ جيڪي به محبت ڪندڙ محبوب ۽ عاشق آهن انهن جون دليون ۽ محبتون سلامت هجن ۽ پاڻ ۾ ڪڏهن به جدا نه ٿين. جدايون پري هجن ۽ محبتون ويجهيون. بادشاهه جي دعا اها آ سدا بادشاهه جي دعا اها آ سدا. ساٿ سلامت سنڌ سلامت. جي سچائي.